کیہڑے، تے کیہڑے؟ کیا؟ کیا نقصان ہویا؟ کافی نقصان ہے، لوکاں نے گھر پانی بڑی گیا نا۔ تے سیاکھ ویو پوائنٹ پر، تے ماڑے بیک پر تساں کی نظر آئی رہیا ہوسی اے سیاکھ نا ایریا وی۔ ناظرین، میں امید کرنا کہ سارے تکنے آلے بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ اللہ تعالیٰ تساں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ اج میں موجود ہاں سیاکھ ویو پوائنٹ پر، تے ماڑے بیک پر تساں کی نظر آئی رہیا ہوسی اے سیاکھ نا ایریا وی، تے ماشاءاللہ بڑا ہی خوبصورت جیا ویو آ سیاکھ نا۔ ایک منٹ کھلائی اوڑو، اذان ہونی۔ جی ناظرین، ساڑے کیمرہ مین تساں کی اس سائیڈ پر دسی رہے ڈیم نا بڑا ہی خوبصورت جیا ویو۔ تے ماشاءاللہ تساں تکی سکنے ہو، ڈیم کافی خوبصورت نظر آئی رہیا۔ اس سائیڈ پر تساں تکی سکنے ہو کہ کافی جیہڑی آبادی ہے، او تساں کی نظر آئی رہی ہوسی۔ تے اس سائیڈ پر اک لمبی جی چیز تساں کی دسنی ہوسی، او وی پل آ، او تساں کی نظر آئی رہیا ہوسی۔ تے وچ وی تساں تکی سکنے ہو، کافی جیہڑی آبادی ہے اتھا رہنی پی، ڈیم ارد گرد ڈیم آ۔ تے ماشاءاللہ اس ٹائم بڑا ہی خوبصورت جیا ویو آ ڈیم نا، تے موسم وی بڑا ہی خوبصورت آ۔ تے ساڑے کیمرہ مین تساں کی دسن کہ اس ٹائم جھڑ شڑ کافی جیہڑے چڑھے ہوئے۔ ساڑے کیمرہ مین زوم کرسن، تے زوم کری تے وی تساں کی دسن، او دربار بالکل نظر آئی رہی ہوسی۔ ماشاءاللہ بڑی خوبصورت دربار، اک سوہا اپر جھنڈا وی لگا ہوا، او وچ ہی نے او تک۔ ہن چلو۔ باقی اک نال مدرسہ وی تساں کی نظر آئی رہیا، نال اک بوسٹر وی آ۔ تے ماشاءاللہ ساڑے کیمرہ مین تساں کی دسی رہے، بڑا ہی خوبصورت جیا ویو آ۔ تے نال اے جنگل ہی جنگل آ۔ تے ماشاءاللہ تساں تکی سکنے ہو، اس سائیڈ پر اے کیہڑا بوڑ آ؟ نیو ٹاؤن۔ نیو ٹاؤن۔ اے تساں کی نظر آئی رہیا ہوسی۔ تے اس سائیڈ پر تساں کی اپنا گراں رٹا وی دسنے آں۔ او کیہڑے پاسے آ؟ اس سائیڈ پر ساڑے کیمرہ مین تساں کی دسن رٹا جیہڑا آ، تے اس، اے کیا ہے؟ خادم آباد، او ادھر اگے نو ہے۔ ماشاءاللہ، اس سائیڈ پر ہی تساں کی دسن ہے۔ ڈیم آ، اے وی ڈیم ہوسی نا۔ تے ماشاءاللہ بڑا ہی خوبصورت جیا ویو آ۔ تے باقی ساڑے کیمرہ مین ہن ایسن تے جیہڑیاں ارد گرد جگہاں ہیاں تے انہاں نے بارے چ اہم معلومات تساں کی دسن۔ جی ناظرین، ساڑے نال موجود ہن کمران بھائی ہور، تے انہاں کول پچھنے آں کہ اتھا اچھی تساں کی کیہا جیا لگا، کیہا جیا فیلنگ محسوس ہوئی؟ اے تساں دسنی ہے۔ جناب، اس جگہ پر میں تے پہلی واری تے اتھا نہ آیا، میں دو ترے واری اگے اس جگہ پر آئی چکے ہاں۔ تے اس جگہ پر اچھو تے تقریباً تساں کی اتھوں پورے ڈڈیال نہ آکھی سکنے ہو، پورے ڈڈیال ہو، اس نے نال جیہڑے جیہڑے علاقہ جات اچھنے مزید، انہاں نا انتہائی خوبصورت جیا ویو اچھنا آ۔ اس سائیڈ اپروں اگر شروع کیتا جائے تے اے اگے بٹھار بیلی تے اے چنا اے سائیڈ آئی جانی ہے، تے نیچے اے ادھر اگے اے سیاکھ نا ایریا آئی جانا ہے، تے اس نال منگلا ڈیم، تے او پار تساں کی جزیرہ نظر اچھی رہیا۔ ہن اے جزیرے نا ناں نہیں پتہ، لیکن او جزیرہ اک نظر اچھی رہیا۔ اساں نے کیمرہ مین تساں کی ذرا دسن آ۔ اس نے ارد گرد تقریباً پانی پانی ہے۔ اک تھوڑا جیا رستہ ہے جیہڑا محل اس جگہ پر جیہڑا اچھنا آ۔ اس تو علاوہ اک او جیہڑا میرپور سوں چکسواری آلی سائیڈ جیہڑا پل اچھنا تھوڑا رہنا پیا، او وی اساں کی نظر اچھی رہیا، لیکن ظاہری گل ہے کیمرے نی نظر اچھنا کافی دور آ۔ باقی اس سائیڈ اپر انتہائی خوبصورت جیا ویو اسلام گڑھ، چکسواری اور پلاک نا۔ تے اس سائیڈ پر اگے ڈڈیال، اساں نا ڈڈیال آزاد کشمیر، او آئی جانا آ۔ تے اس تو علاوہ زمان چوک اور جیہڑے ادھر جتنے وی ایریاز ہن، او سارے تساں نظر اچھی رہے ہوسن۔ تے باقی جناب عادل صاحب ادھر چوک نسنے ہو، اے ذرا جاری رکھو، ہن دسو اگے۔ جی، بڑا ہی اہم معلومات دتی، جیہڑے اتھا ایریے اتھوں بالکل کلیئر نظر آئی رہے، ماشاءاللہ بڑا ہی خوبصورت جیا ویو آ اس ٹائم۔ تے باقی سائیڈ پر وی تساں دسنے کافی جیہڑے نقصانات ہوئے، کافی آبادی جیہڑی ڈیم وچ آئی گئی۔ کیہڑے کیہڑے؟ تے کیا نقصان ہویا؟ کافی نقصان ہے، لوکاں نے گھر پانی بڑی گیا نا۔ تے ماشاءاللہ باقی سائیڈ پر تساں تکی سکنے ہو، اک مسجد وی تساں کی نظر آئی رہی ہوسی، اے کوئی نویں بنان لگے۔ تے ماشاءاللہ اس نا کم جاری ساری ہے۔ تے باقی اس سائیڈ پہ نیو ٹاؤن نا بڑا ہی خوبصورت جیا ویو۔ ٹھیک ہے۔ نیو ٹاؤن سے علاوہ اس سائیڈ پر تساں کی جیہڑا خادم آباد انکر سائیڈ پر جیہڑا ڈیم آ، او تساں کی نظر اچھی رہیا ہوسی اس جگہ پروں۔ تے باقی پاکستان نے ایریا جیہڑی پہاڑیاں ہی، او وی اتھوں نظر اچھنیاں اساں کی۔ شاید کیمرے وچ صحیح نظر نہ اچھنیاں ہوسن، کیونکہ موسم تھوڑا جیا خراب ہے، لیکن اس جگہ نا انتہائی خوبصورت جیا ویو۔ تے باقی اے گل دسو کہ تساں کی اس جگہ پر اچھی تے کیہا جیا لگا، کیا کوئی فیلنگ تساں نی ہے؟ بڑی چنگی فیلنگ ہوئی اتھا، ماشاءاللہ ہوا شا لگنی پی۔ تے ایہہ پتہ لگنا جنت وچ بڑی آئے آں۔ ہاں۔ تے اس سائیڈ پر وی جیہڑا ڈیم کافی خوبصورت ہے اس ٹائم لگی رہیا۔ تے ماشاءاللہ بڑا ہی خوبصورت جیا ویو ہے۔ تے ہن مکی دیو اجازت ہے، ملنے آں اک نئی ویڈیو نال، نئے پروگرام نال۔ جی اللہ سوہنے نے۔